أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب كراهة قوله خبثت نفسي. مانا بۇ بىر ئادەمنىڭ مېنىڭكى نەپسىم ناھايىتى ئەسكىپ كەتتى دېگەن سۆزنىڭكى مەكرۇھ ئىكەنلىكىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. يەنى خەبۇسەت. ئەمدى بىر ئادەم، مېنىڭ نەپسىم ناھايىتى ئەسكىپ كەتتى ھازىر، بەك پاسكىنىپ كەتتى. ئەمدى خەبۇسە دېگەن، خۇبس دەيدۇ، يەنى پاسكىنا. يەنى ناچار، ئەسكى دېگەن نېمە ئۇ گەپ. ئەمدى بۇ يەردە خۇبۇس دەپ ئىشلەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ ھېلىقى خۇبۇسنىڭكى ئۆزى، مەسىلەن، مالغا ياكى ھەر خىل نەرسىگە ئىشلىتىپ، مەسىلەن، گۇناھ مەسىيەتكە ئىشلەتكەن ۋاقتى پاسكىنا. مەسىلەن، يېمەك ئىچمەككە ئىشلەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نېمە ھارام، يەنى يېيىشكىچۇ بولمايدۇ دېگەن گەپ. ئەمدى يەنە خۇبۇسنىڭكى ئۆزىنى، مەسىلەن، سۆز، مۇنداق بىر نەرسە ئىشلەتكەن ۋاقىتتا ھارام دېگەن مۇنداق نېمە بولىدۇ؟ مەنىچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى بىر ئادەم قوپۇپ، مەن ئۆز-ئۆزىنى تىللاپ، مېنىڭ نەپسىم بەك پاسكىنىپ كەتتى، بەك ھارام قىلىدىغان ئىشقا مۇشتاق بولۇپ كەتتى دېيىشنىڭكى ئۆزى، مېنى بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم ئۈچۈن تازا ئوبدانچۇ ئەمەس. بۇ نېمە ئۇ؟ ئۇنداق دېيىشنىڭكى ئۆزى مەكرۇھى تەنزىھىيە. يەنى تەھرىمىيە ئەمەس. يەنى مەكرۇھى نېمە دەيمىز بۇنى؟ تەنزىھىيە دەيدۇ. يەنى دېمىگىنى ياخشى دەيدۇ. چۈنكى نېمىشقا؟ چۈنكى بۇ ئادەم مۇئمىن، مۇسۇلمان بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن شۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئىماننىڭ ئۆزى بۇ ئادەمنىڭكى نەپسىنى پاكىزلەيدۇ. يەنە بىر نېمە بار؟ ئالاھىدىلىك بار. ئىسلام دىنىمىزنىڭكى مەن روھىي مەنىۋىياتتىن ئىبارەت بولغان بۇ تەرەپنىڭكى ئۆزىنى، مەن ئۇنى پاكىزلەپ، ئۇنىڭكى ئىچىدىكى ھەر قانداق شىرك، ھەر قانداق ھەسەت، ھەر قانداق مۇشۇنداق كۆرەلمەسلىك، ئىچتالىق، كىبىرلىكتىن ئىبارەت بولغان بۇ پاسكىنا نەرسىنىڭكى ئۆزىنى، مانا ئىماندىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇنى پاكىزلەيدۇ. پاكىزلىگەندىن كېيىن، يەنى مەلەك دەرىجىسىگە ئەكىرىدىغان گەپ. ئەمدى بۇ ئادەم ئىمان مۇشۇنداق تۇرسا، ئەمدى بۇنىڭكى زىددى بولغان ئۇ گەپنى قىلىپ، مېنىڭ نەپسىم بەك پاسكىنا قىلىدىغان ئىش بولۇپ كەتتى، بەك پاسكىنىپ كەتتى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ھارام ئىشنى قىلىدىغان بولۇپ كەتتى دېگەن گەپ. گۇناھ مەسىيەتنى قىلىدىغان بولۇپ كەتتى دېگەن گەپ. مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلى توسقان ئىشنى قىلىدىغان بولۇپ كەتتى دېگەن گەپ بولىدۇ. بۇ دېگەن گەپنى ئۆزى گۇۋاھلىقچۇ بەرگەن بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن نېمە بولغان بولىدۇ؟ ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىكى ئىماننىڭ ئۆزى تەسىر قىلمىدى، يالغانكەن دېگەن گەپ بولىدۇ. ئۆز-ئۆزىنى خارلاش ۋە ئۆز-ئۆزىنى كەمسىتىشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق نەرسە چىقىپ قالىدۇ. شۇڭا مۇئمىن دېگەن نېمە ئۇ؟ ئىززەتلىك، مانا غۇرۇرلۇق، مانا بۇ نېمە قىلىدۇ؟ ۋىجدانلىق، مۇشۇنداق نېمە كېلىدىغان گەپ، كېلىدىغان گەپ بۇ. مانا بۇ ئىمان دېگەن ئۇ ئادەمنىڭكى بەدىنى بولامدۇ، كۆزلىرى بولامدۇ، ھەر قانداق بىر ئەزانى شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭكى نەپسىنىمۇ ئىدارىچۇ قىلالايدۇ. نەپسىنىڭ ئۈستىگە قوماندانلىق قىلىپ، يەنە ئۇنداق قىلما، نەپسىڭ تارتسا ئىشنى قىلما دېيىشچۇ دېيەلەيدۇ. مانا بۇنى تەقەززا قىلغاندىكىن ئۇ ئادەم قوپۇپ، ئۇنىڭغا ماقۇل دەپ، يەنە ئاغزىنى چىقىرىپ، ئۆزى گۇۋاھلىق بېرىپ، مۇشۇنداق دېسە بولامدۇ؟ بولمايدۇ دەيدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دېمىسۇن، ھەرگىز دېمىسۇن سىلىنىڭ بىرىڭلار خەبۇسەت نەپسى دېمىسۇن. مېنىڭ نەپسىم بەك پاسكىنىپ كەتتى. ئۇنداقچۇ دېمىسۇن. ۋەلىكىن دېسۇن، نېمە دېسۇن؟ لەقىسەت نەپسى دەپ مۇشتاقچۇ دېسۇن دەيدۇ، مۇتتەپەقۇن ئەلەيھ. دېدى ئۆلىمالار، خەبۇسەتنىڭ مەنىسى غەشىيەت دېگەن گەپ. ئۇ غەشىيەت دېگەن نېمە؟ لەقىسەتنىڭ مەنىسىدۇر دەيدۇ. ۋەلىكىن كەرھ كۆردى، خۇبسىنى نېمە كۆردى ئۇنى؟ خۇبۇس دېگەن لەپزىنى بۇنى كەرھ كۆردى. ئەمدى بۇ يەردە خۇبۇس بىلەن لەقىس ئىككىسى ئوخشاشكەن. ئەمما ئىشلىتىشتە ھازىر دېگىنىمىزدەك خۇبۇسنىڭكى مەنىسىنىڭكى ئۆزىنى كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە گۇناھ، مەسىيەت، ھارام، شىرك، مانا، خاتا بىر نەرسىنىڭكى ئۆزىگە ئىشلىتىش ئۈچۈن ئادەت بار. ئۇنداق بولغاندىكىن بۇ گەپنىڭ ئۆزى ئەگەر ئۇ ئادەم ئىشلىتىپ قالسا شۇنىڭ ئۈچۈن ماڭىدۇ. بولمىسا لەقىسەت دېگەن گەپنىڭكى مەنىسى نېمە بۇ ئۇچاڭ ئۆزىدە؟ ھە، بۇمۇ پاسكىنىپ قالدى، مېنىڭ سەل مۇنداق بولۇپ قالدى دېگەن گەپ. ئەمما ئادەتتە لەقىسەت دېگەن گەپنىڭكى ئۆزىنى ئۇنداق نەرسىگە نېمە قىلمايدىكەن، ئىشلەتمەيدىكەن. ئەمدى ئەگەر ئىشلىتىشىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرەب بولۇپ قالسا، لەقىزەت نەپسى دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى بىزنىڭكى ئۇيغۇر تىلىدىچۇ، ئۇيغۇر تىللارنىڭكى ئۆزىدە بۇنداق بەلكىم تىللار بار ئەمدى. يەنى مېنىڭ نەپسىم بەك ھېلىقى مىجەزىم يوق، بەك ئېغىر دېگەنىدەك، ئەمدى بۇ بىر مىجەز، يەنى كېسەل. بۇ ئەھۋاللارنىڭ ئۆزى بولىدۇ. ماۋۇ ئەمدى روھىي تەرەپكە قارىتىلغان گەپ. ئانداق بولغاندىكىن، مېنىڭ نەپسىم بەك تاقىلدايدىغان بولۇپ كەتتى دېگەنىدەك، ئاشۇنداق بىر نېمىلەر بار. مۇشۇنداق بىر گەپنى ئامال بار، چوق قىلماسلىقچۇ كېرەك. ئەنە بۇنداق دېگەندىكىن ئۇنداق گەپنى ئاڭلىغان بولسا، باشقا ئادەمنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ھە، ما ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق خاتا، ھارام ئىشنى قىلىدىغان ئوخشايدۇ جۇمۇڭلار دەپ، ئا ئادەمگە بولغان ھۆرمىتى چۈشۈپ كېتىدىغان گەپ. بابۇ كاراھەتى تەسمىيەتىل ئىنەبى كەرمەن. مانا بۇ ئۈزۈم، يەنى ئىنەپ دېگەن ئىسىمنى ئاتاشنىڭكى مەكرۇھ ئىكەنلىكىنىڭ بابىدۇر. نېمە دەپ؟ كەرم دەپ. يەنى كەرەم دەپ، مانا بۇ ئاتاشنىڭكى ئۆزى نېمە؟ مەكرۇھ دەيدۇ ئەمدى. يەنى كەرمۇن. كەرمۇن دەيدۇ. يەنى ئەرەب تىلىدا ما ئۈزۈمنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئىنەبۇن، ئەنابۇن دەيدۇ. ئەمدى ئەسلى لۇغەت مەنىسى ئۇ. مانا لۇغەت مەنىسى ئۇ بولغاندىكىن بۇ ھاراقنىڭكى ئاساس چىقىدىغان خام ماتېرىيال، خام ماددىسى نېمە؟ ئۈزۈمدىن چىقىدۇ. ئۈزۈمدىن چىققاندىكىن بۇ ئەرەبلەرنىڭ ئۆزى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھاراققا بەك ئومراق، زابائىي ئادەملەر بولغاندىكىن، مەسىلەن، بىر يەرگە ماڭسا، ھەممە يەردە ئۆينىڭ چىقارلىرىدا، ئېشىكنىڭ ئالدى كەينىلىرىدە ئاشۇ تۈڭدە ئاشۇ توشقۇچە، توشقۇچە ھاراقنى ئېكىۋالىدىغان گەپكەن. بىكار تۇرماي ھاراق ئىچىپ. ئاندىن بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ ھاراقنىڭ ئىبارەت بولغان بۇ ھارام نەرسىنىڭ ئۆزى، ئەمدى ئۇ چاغدا ھارام دېمەيدىغۇ ئۇلار. بۇ ئۆزىنىڭكى ئاساس بىر تۇرمۇش قائىدىسى بولۇپ، ھەتتاكى مانا شۇ ھاراقنى داڭلاپ مانا بەزى شائىرلارنىڭ ئۆزى ھەددىدىن ئېشىپ كەتكەن دەرىجىدە ئاشتاق نېمە قىلغان گەپ، داڭلايدىغان گەپ. ئاجايىپ داڭلايدۇ، بۇ ئەرەبلەرنىڭ بۇ شېئىرىنى ئاڭلىسا، شۇ ئۈزۈمنىڭكى ئۈستىدە، ھاراقنىڭ ئۈستىدە ئاجايىپ داڭلايدۇ. ئەمدى بۇ ئېتىبار بىلەن كەرم دېگەن نېمە؟ كەرەمە دەپ كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە كەرۇمە، يەكرۇمە، كەرەمەدىن ئىبارەت بولغان، بۇنىڭدىن تەركىب تاپقان بۇ سۆزلۈكنىڭكى ئۆزى ئەسلى ئۇلۇغ. نېمە؟ ئۇلۇغ، ھۆرمەتلىك دېگەن بۇنداق بىر مەنىنىچۇ بىلدۈرىدۇ. ئاندىن بولغاندىن كېيىن بۇ ئەرەبلەرنىڭ ئۆزى بۇ ئۈزۈمدىن ھاراق چىققان بولغاندىكىن، ھاراققا بەك ئومراق بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن بۇ ئۈزۈم، يەنى ئىنەپ دەپ ئاتىماشتىن ئۇلۇغ نەرسە بۇ، كاتتا نەرسە بۇ دەپ، مانا ئۈزۈمنى شۇنداقچۇ ئاتىغان گەپ. ئاندىن بولغاندىن كېيىن بۇنداق ئاتاشنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا نېمە ئۇ؟ دۇرۇسچۇ بولمايدۇ. يەنى بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزى كەرم دەپ ئاتاشقا توغرىچۇ بولمايدۇ ئەمدى. بىرىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاتىماڭلار سىلەر ئۈزۈمنى كەرم دەپ ئاتىماڭلار. چۈنكى كەرم كىمدۇر؟ مۇسۇلماندۇر. يەنى ئۇلۇغ، مۇقەددەس، ھۆرمەتكە سازاۋەر بولغان، ئەڭ ئالىي ئېھتىرامغا ئىگە بولغان كىشى كىم؟ مۇسۇلمان. مانا دۇنيادا ئەڭ ئۇلۇغ كىشى كىم دەپ ئېتىقاد قىلىمىز؟ مۇسۇلمان كىشى دەپ ئېتىقاد قىلىمىز. بىزنىڭ ئېتىقادىمىز بۇ. مانا بۇ ئۇلۇغلۇق كىمدە بولىدۇ؟ مۇسۇلمان بولىدۇ. چۈنكى ئاللا تائالا مانا ئايەتنىڭ ئۆزىدە، ئىننەللەزىنە ئامەنۇ ۋە ئامىلۇسسالىھاتى ئۇلائىكە ھۇم خەيرۇل بەرىييە. مانا ئىمان ئېيتقان، ياخشى ئىشنى قىلغان كىشىلەرنىڭكى ئۆزى يەنە نېمە دېدى ئاللا؟ مانا ئاشۇ ئىنسانىيەتنىڭ، يەنى مەخلۇقاتنىڭكى ئەڭ ياخشىسى دېدى. ئەڭ ياخشىسى دېدى. ھازىر ئەمدى بەزى ئەھۋاللارغا قاراپ بۇنداق ئەسكىلىك، ئەخلاق جەھەتتىن بۇنداق بۇزۇپ كەتسىمۇ، ئەسلى ماھىيەتتە، يەنى ئاشۇ كاپىرلارغا قارىغان ۋاقىتتا، قالغان مەۋجۇداتقا قارىغان ۋاقىتتا، يەنى مۇسۇلمان بولغان كىشى نېمە ئۇ؟ ياخشى. مانا ئاللا تائالا قۇرئاندا مۇشۇنداق دېگەندىن كېيىن، بىز ھەر قانداق بىر مۇئمىن مۇسۇلماننىڭ ئۆزى، مۇسۇلمان مۇئمىنلىق ئېتىبارى بىلەن بۇنى باشقىلاردىن ئۈستۈن كۆرىمىز ھەم ئۇلۇغچۇ دەيمىز. بىزنىڭ ئېتىقادىمىز شۇ. ئەمدى مانا ھازىر دېگىنىمىزدەك، يەنى مەلۇم بىر جەھەتتە ئاشۇنداق بىر خاتا بولۇپ قېلىپ، مۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ بىر جۈزئىي ئەھۋال. يەنى ئۇ جۈزئىي شەخسىي. يەنى ئانچە-مۇنچە مۇنداق بولۇپ قالغان ئىشنىڭ ئۆزى. مانا بۇ ئۇنىڭ ئىچىدىن بەزى بىر ئىنسانلارنىڭكى بىر قىسىم، بىر ئوچۇم ئىنسانلارنىڭكى ئۇنداق قىلىپ قويۇشى بىلەن، مانا بۇ ئىسلام دىنىمىزدە مانا ھۆرمەتلىك سازاۋەر بولغان بۇنداق بىر ئۇقۇمنى، بۇنداق بىر ئىناۋەت، بۇنداق بىر ھۆرمەتكە سازاۋەر بولۇشى ئۈچۈن تەسىرچۇ قىلمايدۇ. ئۇ قىسمەن. مانا ئومۇمىي تەرەپتىن نېمە ئۇ؟ ناھايىتى كاتتا ھەم ئۇلۇغ دەپچۇ ئېتىقاد قىلىمىز. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ كەرم دېگەن ئەسلى نېمە بولىدىكەن؟ مۇسۇلمان بولىدىكەن. مۇسۇلمان دېگەن ئۇلۇغ، مانا مەرد، مۇشۇنداق سېخىي، گەپتە ئۆزىچۇ تۇرالايدىغان مۇشۇنداق ئادەمچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا ئۇلۇغلۇق، ۋاي ھۆرمەت، ۋاي ئوبدان دېگەن گەپنى ئۆزى ئۇ ئۆزۈم ئىشلەتمەي، مانىڭغىچە ئىشلىتىڭ، ما مۇئمىنچۇ مۇشۇنداق بولىدۇ دەپ پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. يەنە بىر رىۋايەتتە گەپ شۇنىڭغا ئەمەستۇر، كەرم دېگەن مۇئمىننىڭ قەلبى بولىدۇ. يەنى ئۇلۇغ دېگەن نېمە ئۇ؟ مۇئمىننىڭكى نېمىسى بولىدۇ؟ قەلبىچۇ بولىدۇ. ئەمدى ئىمام مۇسلىم بىلەن ئىمام بۇخارىي يەنە بىر رىۋايىتىدە دەيدىلەر ئۇلار، كەرم دەيدۇ. يەنى ئۆزۈمنىڭ ئۆزى نېمە دەيدىكەن؟ كەرم دەيدىكەن. گەپ شۇنىڭ ئەمەستۇر، كەرم دېگەن مۇئمىننىڭكى قەلبىدۇر. ئۇنداق بولغاندىكىن مۇئمىننىڭ قەلبى نېمە بولىدۇ؟ ئۇ ساغلام، پاكىز، مانا ئاپئاق، شۇنداق ياخشى بولغاندىكىن، ئەسلى كەرم مۇئمىننىڭ قەلبى. مۇئمىننىڭ قەلبى بولغاندىكىن ئۇنى شۇنداق دېيىش كېرەك. ئۇنداق بولغاندىكىن ئۆزۈمنىڭكى ئۆزىنى ئۇنداق بىر نەرسە، ئۇنداق كەرم دەپ دېسەڭچۇ بولمايدۇ، دەيدۇ ئەمدى. ئىككىنچى ھەدىس. ۋائىل ئىبن ھىجر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېمەڭلار سىلەر كەرم دېمەڭلار. ئۆزۈمنىڭ ئۆزىنىڭ كەرم، يەنى ئۇلۇغ نەرسە دېمەڭلار. ۋەلىكىن دەڭلار سىلەر ئىنەپ ۋە ھەبلەتۇ دەڭلار دەيدۇ. مەيدەم ئۆزۈمنىڭ ئۆزىنى ئەرەبچە تىلدا ئىنەپمۇ دەيدىكەن، ئەمدى يەنە بىر مەنە ھەبلەتۇ. يەنى ھەبلەتۇمۇ دەيدىكەن. ئەمدى بۇ ھەبلەتۇ دېگەن نېمە؟ ھەبلەتۇ دېگەن بۇ ھانىڭكى ۋە بانىڭكى زىبىر بىلەن، ھەبەلەتۇ دېگەن گەپكەن. مانا ھا ۋە بانىڭكى زىبىر بىلەن ھەبەلەتۇ دېگەن گەپ دېيىلىدۇ ھەم بانىڭكى ساكىن بىلەنمۇ دېيىلىدۇ. يەنى ھەبلەتۇمۇ دېيىلىدۇ. بۇ نېمە ئۇ؟ ئۈزۈم. بۇنىڭ يەنە بىر مەنىسى باركەن، يەنى ئۈزۈم دەيدىغان. بىزنىڭكى ئۇيغۇر تىلىدىمۇ بار. مەسىلەن، بەزى بىر نەرسىنىڭكى ئىسمى بىر قانچىچە بولىدۇ. يەنى بۇنىڭدەك ئەرەب تىلىدىمۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇنداق بىر ئىسىمنىڭكى ئۆزىنى ھەرگىز مانا بۇ ئۇلۇغلايدىغان، مۇنداق نېمە قويغان بۇ ئىسىمنىڭ ئۆزىنى، مانا ھارام نەرسىنىڭ ئۆزىگە، ئىسلام دىنىمىزنىڭ ئەقىدىسىگە مۇۋاپىق بولمىغان نەرسىنى ئاتاشقىچۇ بولمايدۇ. بۇ نېمە ئۇ؟ خاتا. شۇنىڭ ئۈچۈن بىز ھازىر دۇنيادا، مەسىلەن، ئەڭ ياخشى نەرسىنىڭ ئۆزى، ھازىر خەلقلەر، ھازىر كىشىلەرنىڭ ئۆزى تەلپۈنۈۋاتقان دېموكراتىك ۋە سوتسىيالىستتىن ئىبارەت بولغان، مانا، نېمە دەيدۇ ئۇنى؟ مۇشۇ تۈزۈم، مۇشۇ ئۇقۇم ياخشى ئىكەن دەيدۇ. ئۇنىڭدىن باشقا، مانا، ئىشتىراكىي دېگەن كوممۇنىستنىڭكى نېمىسى بار، يەنى سوتسىيال نېمىسى. مانا بۇ گەپنى ئىشلىتىش ئارقىلىق بىر ئادەمنىڭ ئۆزى، مەسىلەن، نېمە دەيدۇ؟ ئىسلام دېموكراتىيىسى. ئىسلام سوتسىيالىست. بولمىسا، ئىسلام دېموكراتىيىسى دېگەننىڭكى ئورنىغا ئىسلام دىنى ئاللىماقاچان نېمە قىلىپ بولغان، ئوتتۇرىغا قويۇپ بولغان، ئۇ نېمە؟ شۇرا. شۇرا شۇ. شۇرا دېگەن مەسلىھەت دېگەن گەپ بولدى. يەنى شۇرا دېگەن قۇرئانى كەرىمدە بار. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەپ بەرگەن بىر ئىسىم. ئانداق بولغاندىكى بۇ ئىسىمنىڭكى ئۆزىنى يەنە بىر كاپىرلار قوللىنىۋاتقان، يەنى كاپىرلار، مانا ئىسلام دىنىنىڭكى سىرتتىكى ئادەملەر قوللىنىۋاتقان تەلەپپۇزنى ئەكىرىپ، مانا مۇشۇ شۇرادەك، ئۇنىڭدىن باشقا يەنە جىق ئىسىملار بار. شۇ ئىسىملارنى ئاتىرىپ، مانىڭ مەنىسى مانا ئوخشايدىكەنغۇ دەپ، ھازىر ما گەپنى ئۆزى مودا بولۇۋاتقاندىكىن، بۇ چاغنىڭ ئۆزىدە بىز بۇنى قوشۇپمۇ، ئىسلام پالانى، ئىسلام ھوقۇقى، ئىسلام پالانى دەپ مۇشۇنداق دېسەك بولىدىغۇ، دېسەكچۇ بولمايدۇ. بۇ نېمە ئۇ؟ خاتا. چۈنكى ما ھەدىسنىڭ ئۆزىدە، ما ھەدىسنىڭ ئۆزىدە، مانا ئاشۇ يېمەك ئىچمەككە، يەنى ھارام نەرسە سەۋەب بولغان نەرسىنىڭكى ئۆزىنى، بولمىسا ئۈزۈم دېگەن نېمە ئۇ؟ ئۇلۇغ بىر نېمەت بۇ. نېمەت بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن كەرم دېسە بولىدىغان گەپ. لېكىن ھاراقنىڭكى جىق چىقىشى، جىق ئىشلىنىشىنىڭكى ئۆزى ئۈزۈمدىن بولغاندىكىن، ئەرەبلەرنىڭ دېيىشىدىكى مەقسەت نېمە دېگەن؟ مانا ئاشۇ ئېتىبار بىلەن ھاراقكەش بولغاندىكىن، بۇ ئېتىبار بەك ئۇلۇغ نەرسە ئىكەن، ما دەرەخنىڭ ئۆزى باشقا دەرەخ قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە دەپ، ما ئېتىبار بىلەن دېگەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدىن نېمە قىلغان؟ توسقان. ئۇنداق بولغاندىكىن، بىز بەزى بىر ئۇقۇمنىڭكى ھازىر ئىسلام دىنىمىز رەسمىي ئىش ئىگىسىگە، ئىش ئورنىغا چىقمايدىغانغا قاراپ، مانا مۇشۇنداق مۇسۇلمانلار ئىسلام دىنىنى خارلىنىپ تۇرغانغا قاراپ، ئۇنداق بولغان ئىسلام دىنى مۇشۇنداق دەپ ھازىرقى مودا بولۇۋاتقان خەلق ئوتتۇرىسىدا كۇپۇر تەرەپتىن ئويدۇرۇپ چىققان ئىسىمنى ئاتاشقىچۇ بولمايدۇ. مانا بۇنداق بىر ئىسىم بىلەن ئاتاشقىچۇ بولمايدۇ. مەسىلەن، ئىسلام دېموكراتىيىسى، ئىسلام سوتسىيالىست. چۈنكى ئىسلامدا شورا بار. ئىسلامدا نېمە بار؟ مانا كاپالەتتىن بولغان ئىجتىمائىي نېمە؟ كاپالەتنى نېمە قىلغان؟ ئىگە قىلغان، ئوتتۇرىغا قويغان نېمە بار؟ ئۇ مانا تۈزۈم بار. ئۇ نېمە؟ زاكات. مانا زاكاتنىڭكى ئۆزى جەمئىيەتنىڭ ئۆزىدە غېرىب، مىسكىن، بىچارە، مۇشۇنداق قەرزدار، مۇشۇنداق بىر ئادەم بولۇپ قالغان بولسا، ئىسلامىي دۆلەت مانا نېمە قىلىدۇ؟ يىغىلغان خەزىنىدىن يىغىلغان، خەزىنىدىن يىغىلغان زاكات ئارقىلىق ئۇلارنىڭكى تۇرمۇشىنى كاپالەت قىلىدۇ. مانا غېرىب مىسكىنگە بېرىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس دېگەندەك، بايلاردىن ئېلىنىدۇ، كەمبەغەللەرگىچە بېرىلىدۇ. مانا بۇ كاپالەت بۇ. بۇ بولغاندىن كېيىن بىز بۇ تىلنى ئىشلىتىشىمىز كېرەك. بۇنى قاراپ، سوتسىيال دۆلەتلەرنىڭ ئۆزىدە مۇشۇنداق بىچارە بولۇپ قالسا، بۇنى ياردەم قىلغان، ئۇنداق بولغاندىن كېيىن ھازىرمۇ مەن ئىسلام شۇ بولغاندىن كېيىن ئىسلام سوتسىيالىست دېسەكچۇ بولىدۇ، دېسەكچۇ بولمايدۇ. بۇ نېمە ئۇ؟ خاتا. مەسىلەن، ئىسلام جۇمھۇرىيە، ئىسلامىي دېموكرات، ئىسلامىي سوتسىيال دېگەندەك ھەر خىل كۇپۇرنى بىلدۈرىدىغان، مەسىلەن، ھۆررىيەت، ئازادلىق، مۇستەقىللىق دېگەن گەپنىڭكى ئۆزىنى، بۇنى ئاپىرىپ كاپىرلار ئىشلەتىۋاتقان بولسا، ئۇ چاغدا ئازادلىق، ھۆر ئازادلىق، ھۆررىيەت، ئەركىنلىك دەيدۇ يا. بۇ گەپنى تۇغدۇرۇپ چىقىشنىڭكى سەۋەبى، مانا كاپىرلارنىڭكى ئۆزى بۇ گەپنى تۇغدۇرۇشتا، مانا بولۇپمۇ مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنىڭكى ئەخلاقىنى بۇزۇپ، مانا ئۆزىنىڭكى دىنىنىڭكى ئىچىدە قېلىشتىن ئۇنى سىرتقا ئەچىقىپ، ئەركىنلىك ۋە دېموكراتىيە، ھۆرلۈك دېگەن گەپنىڭ ئۆزى سېنىڭ دىن سېنى بېسىۋالدى، ئانى قىل، مانى قىل دەپ قىلدۇرمايدۇ، ئۆزۈڭ ئىشنى ھەرىكەت قىلدۇرمايدۇ، ئۇنداق بولغان مۇشۇ دەپ، بۇ ئۆزىنىڭكى مەقسىتى مۇسۇلماننى بۇزۇش ئۈچۈن چىقارغان نېمە ئۇ گەپ. لېكىن بىزنىڭكى دىنىمىزدا ھۆرلۈك، ئەركىنلىك دەپچۇ بار. بۇ نېمە؟ ئىنسانغا قۇل بولمايسىز. قۇل بولىدىغان ئىنسان پەقەت نەرسە كىم؟ ئاللا. يەنى ئاللاغا ئىبادەت قىلىمىز، قۇللۇق بۇ زاتقا بولىدۇ. ئۇنىڭدىن باشقا ھېچقانداق بىر نەرسە قۇللۇق بولمايدۇ. بۇنىڭكى ئىشلىتىۋاتقان گېپىنىڭكى ئاقىۋىتى نېمە؟ ئۇ تېگى ناچار، ناھايىتى زەھەرخەندىلىك گەپ بار. بۇ ئاساسەن مۇسۇلمانلارغا، بولۇپمۇ ئاياللارغا نېمە قىلىۋاتقان گەپ، ئۇنى قارىتىۋاتقان گەپ. ئەمدى ئاياللارنىڭ ئۆزى كۈچ كۆيتۈپ باشلاپ گەپ، ۋاي ئەركىنلىك، دېموكرات، ئەر ئايال ھوقۇقتا باراۋەر دەۋېرىپ، ھەي، سېنىڭكى، سەن ياشاۋاتقان ئاشۇ رايوننىڭ ئۆزىدە تارىختىن بۇيان قانداق قىلدىڭ يا ئاياللارنى؟ يەنە ھازىر قانداق قىلىۋاتىسەن؟ كىم ئىجرا قىلدى بۇنى؟ بۇنى ئۆز ئىچىدىكى گەپتە، ئۆزىنىڭكى تەۋەسى گەپكە بۇ گەپنى دېمەيدۇ. ئەمما بۇنىچۇ ئىسلام دۇنياسى دەۋاتقان مۇسۇلمانلارنىڭ ئىچىگە كەلگەن ۋاقتىمىزدا مانا كىشىلىك ھوقۇق، ئەركىنلىك، دېموكراتىيە، دەپسەندە قىلدى دەپ ئاشۇنداق قىلدى. ئەمما ئۆزىچۇ، ئۆزىنىڭكى تۈنۈگۈندىكى تارىخقا قاراپ باقايلى، قانداق ھالەتتە ئىكەن ئۇلار؟ قانداق قىلىۋاتتى دۇنيانى؟ قانداق ھالەتكە ئەكىۋاتتى؟ مانا ئاشۇ ھاشارات، ھازىر ئىت، پىچى مىندەك ھالەت كۆرۈپ، ئۇلار قىلمىغان ئىش قالماي، يەنى ما كۈنى كەلگەن ۋاقىت ئۆزىدە، مانا، مۇسۇلمانلار قىلىپ قالدى دەپ، مۇسۇلمان بولمىغان مىللەتنى ئاشۇنداق قىلىپ بولدى، پارچىلاپ، ھەممىنى يوقاتقىلىپ. ئەمدى ئىسلام دۇنياسىدىكى مۇسۇلمانلارنى مۇشۇنداق قىلىمىز دەپ، بۇنىڭ ئىچىگە ئاشۇنداق زەھەرخەندىلىك يوشۇرۇلغان، زەھەر ئىچىگە يوشۇرۇلغان مۇشۇنداق گەپ-سۆز ۋە پىكىرلەرنىڭ ئۆزى تارقىتىپچۇ كەلمەكتە. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ يەردىكى مۇسۇلمانلارنىڭ ئۆزى بۇنىڭدىن مەغرۇرلىنىپ، بۇنىڭدىن ئالدىنىپ، ئاندىن كېيىن، ۋاي، بىزگە دېموكراتىك لازىم، ئەركىنلىك لازىم، ھۆررىيەت لازىم، ئازادلىق لازىم دەپ، مانا نېمە قىلىدۇ، مۇشۇ گەپنىچۇ دەيدۇ. ئەمما قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاچۇ بۇنىڭدىن 1200 يىل بۇرۇن، 400 يىل بۇرۇن ئالدىمۇ قويۇپ بولغان نەرسىچۇ بۇ. پەقەت قۇللۇق قىلىش مەسىلىسى ئۈستىدە، مانا ئاللانىڭكى ئۆزىگە قۇللۇق قىلىمىز، ئۇنىڭدىن باشقا كىشىگە قۇللۇق قىلمايمىز. بۇ يەردە ئۆزىگە بىز قۇللۇق قىلمايمىز دېگەنلىكتىن باشلىقىڭ يوق ئۇنداق دېگەن ئەمەس. بۇ يەر خاتا چۈشىنىۋالغان گەپ. مانا بۇ ھازىر ما غەربلەرنىڭكى، يەنى بۇلارنىڭكى دېگەن گېپى نېمە؟ بۇ زەھەرخەندىلىك گەپ. بۇنى ئۇلار ئاندىن كېيىن بۇ گەپنى كۆپىنچىسى مۇشۇ مۇسۇلمانلار بار جەمئىيەتنىڭ ئۆزىگىچۇ تارقىتىلىدۇ. مانا ھازىر نېمە؟ ئاياللارنى ئېزىۋاتىدۇ، خارلاۋاتىدۇ، نېمە قىلىۋاتىدۇ دەپ ئولتۇرۇپ، ئۆزى قانداق قىلىۋاتىدۇ؟ ئۆزى قانداق قىلغان؟ تېخى مۇشۇ يېقىنقى زامانغىچە ئاياللارنىڭ ئۆزىنى ئىنسان دەيمىزمۇ، دېمەيمىزمۇ؟ ھەتتا ئەڭ تەرەققىي تاپقان يەرنىڭكى ئۆزىمۇ ئاياللارنىڭ ئۆزى، ئاياللارغا ھېچقانداق مىراس ھەققى بەرمەيدىغان تېخى مۇشۇنداق بىر نېمە بارتى، بۇلارنىڭكى قانۇنى بارتى. تېخى يېقىندىن ياقى بۇنى نېمە قىلدى بۇلار؟ بىكارچى قىلدى. دېمەك، مۇشۇنداق تۇرۇپ، ئەمدى مۇشۇنداق تۇرۇپ، ئەمدى بىزنى ئالداپ، مۇشۇنداق تېخىمۇ بۇ مۇستەملىكە قىلىپ، تېخىمۇ بۇنى بۇزاق قىلسام بولدى دېسە، ھەممە قىلىپ ئۇنىڭكى پىكرىگە بېرىپ قىلساق بولمايدۇ. چۈنكى ئۇلار بىزنى دىنىمىزدىن يىراقلاشتۇرماقچى، دىندىن چىقارماقچى، ئەخلاقىمىزنى بۇزماقچى. مانا بىز مۇسۇلماندەك، ئىنساندەك ياشاش، مانا ئىززەت بىلەن، ئىززىتىمىز، ئابرۇيىمىز، ئىناۋىتىمىز، غۇرۇرى بىلەن ياشاشنىڭكى ئۆزىنى ئىسلامىي بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى ئۇنىمايدۇ. بۇنى ئەمدى ئاشۇ چىقىرىشنىڭ ئۆزى سەۋەبىچۇ مانا مۇشۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنداق بىر گەپنىڭكى ئۆزىنى بۇنداق ئىشلىتىشكىچۇ بولمايدۇ. ھەم شۇ كاپىرلارنىڭكى مانا مەشھۇر بولۇۋاتقان ئادەملىرى بار. كۇپۇر سىمۋولىنى بىلدۈرىدىغان. مانا ئۇنى ياخشى كۆرۈپ كېتىپ، باشقا بىر مۆمىن مۇسۇلمانلارنىڭكى ئىسمىنى قويۇشقىچۇ بولمايدۇ. ئۇنى ئاتاشقىچۇ بولمايدۇ. ئاشۇنداق ئىش يوق دېگىلى بولمايدۇ. مەسىلەن، تېلېۋىزور بىر نەرسە كۆرگەن، ئاشۇنداق بولۇپ قالسا، بالىلار ھەتتا ئىسمى شۇنداق قويغان ئادەم بولۇشى مۇمكىن. بۇنداق ئىشتىن ئاللا نېمە قىلسۇن، ئۇنى ساقلىسۇن. باب النهي عن وصف محاسن المرأة لرجل إلا أن يحتاج إلى ذلك لغرض شرعي كەنىكاھىھا ۋە نەھۋىھا. بۇ توسۇشنىڭكى بابىدۇر. ئايالنىڭكى گۈزەل جايلىرىنى سۈپەتلەشتىن بىر ئەر كىشى ئۈچۈن. يەنى بىر ئەر كىشىگە بىر ئايالنىڭ گۈزەل جايلىرى باركەن. يەنى ئاياللارنىڭ گۈزەل جايلىرى بارغۇ، يەنى ئەر كىشىنى جەلپ قىلىدىغان، دىققىتىنى قوزغايدىغان. مەن مۇشۇلارنى سۈپەتلەپ، ۋاي ئانداقكەن، مانداقكەن دەپ بېرىشنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىمىز ئەر-ئاياللاردىن نېمە قىلىدۇ، بۇنى توسىدۇ. ھەرگىز نېمە قىلىپ بەرمىسۇن، ئۇنى سۈپەتلەپ، تەسۋىرلەپ، ئۇنداقچۇ قىلىپ بەرمىسۇن دەيدۇ. يەنى بۇنى توسقاندىن كېيىن، دېمەك، ئەر-ئاياللارنىڭكى گۈزەل جايلىرىنىڭكى ئۆزىنى كۆرسىتىشچۇ. بىر ئادەم، يەنە بىر ئايال، يەنە بىر ئادەمگە سۈپەتلەپ، ۋە كۆرمىگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئانداقكەن، مايىل مانداقكەن دەپ بەرسە، بۇ ھارامكەن، بۇنى توسۇپتۇ. ئەمما ھازىرقىدەكچۇ، مېنىڭ نەرسەمنى كۆرسۇن دەپ، ئاشۇ قىلمىغان ئىش، قىلمىغان ئىشچۇ، تۈپتىن نېمە ئۇ؟ نەچچە يۈز ھەسسە ھارام. لېكىن شۇكى موھتاج بولغاي شۇ سۈپەتلەشكە، مەن شۇكى موھتاج بولغاي بۇ ئادەم، ئاشۇ سۈپەتلەشكە نېمە بولغاي؟ موھتاج بولغاي. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى، ئۇ ئادەم ئۆزى شۇ ئايالنىڭكى سۈپەتلىرىنى، مەسىلەن، دەپ بېرىشكە ئېھتىياجى باركەن. مەسىلەن، نېمىشقا؟ شەرئىي غەرەز، شەرئىي مەقسەت جەھەتتىن. شەرئىي مەقسەت دېگەن نېمە؟ مەسىلەن، ئۇ ئايالنىڭكى ئۆزى، مەسىلەن، جىنايەت ئۆتكەزدى يا گۇۋاھچى بولماقچى. ئانداق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قازى بولغان ئادەم ياكى تەپتىش ئورنىدا ئىشلىگەن ئادەم يا ساقچى بولغان ئادەم، مانا شۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇنى ئاندىكى باشقا ئادەم ياكى باشقا ئاياللارنىڭ ئۆزى سۈپەتلەپ، مانداقكەن، يا قاراپ باققىنى مەن دەپسەن، مەن قاراپ باققان ئاياللارغا يا يۈزىنى ئېچىپ، يا بىر يېرىنى ئېچىپ، شۇ ئايال شۇمۇ ئەمەسمۇ دەپ مانداق تەكشۈرۈپ، ئاندىكى بۇنى بۇ مۇتەخەسسىس بولغان ئەرلەرنىڭ ئۆزىگە ئۇ چاغنىڭ ئۆزىدە شەرئىي مەقسەت ئەمدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە دېسە بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ ئېھتىياج يۈزىسى دېگەن گەپ. ئېھتىياج يۈزىسى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بۇ گەپنىڭ ئۆزى ئۇنداق دېمەي، باشقا مەقسەت شەھۋەت يۈزىسى دېگەن گەپ. شەھۋەت يۈزىسى دېگەن بولغاندىكىن بۇ دۇرۇسچۇ بولمايدۇ. ئەمما ما مەقسەتتە بولغان بولسا دۇرۇسچۇ بولىدۇ. مەسىلەن، ئۇ ئايالنى نىكاھ قىلىپ ئالغانغا ئوخشىغان ۋە بۇنىڭغا ئوخشاش ئوخشىغان. مەسىلەن، ئۇ زەۋرنىڭ ئۆزىدە بىر ئادەم بىر قىز بىلەن توي قىلماقچى بولسا، ئۇنى كۆرمەيتتى. كۆرمىگەندىن كېيىن، ئۇ چاغ ئۆزى قانداق قىلدى؟ شۇ قىز بالىنىڭكى، نېمە، ئوغۇل بالىنىڭكى تۇغقانلىرى، ئاچا-سىڭىلنىڭ ئۆزى ئۇ يەرگە بېرىپ، قىز بالىنى كۆرۈپ، ھە، مۇنداقكەن، قىز بالا سەل ئېگىزرەككەن، ئاقكەن، سېمىزكەن يا ئورۇقكەن، گەپنى مۇنداق قىلىدىكەن، كۆزى مۇنداقكەن دەپ ئۇ چاغ سۈپەتلەپ بېرىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق سۈپەتلىسە بۇ دۇرۇس. ياكى بۇنىڭ غەيرى دېگىنىمىز، يەنى ھازىر بىز دېگىنىمىزدىكى، مەسىلەن، دۆلەت ئىسلامىي ئورۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەركەك ساقچىلار بار، ئەر ساقچىلار بار. ئۇ چاغدا ئاياللارنى قىلىپ، مانا دەپ بېرىڭ، كىم ئىكەن دەپ مۇنداق ئاختۇرۇپ نېمە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ چاغنىڭ ئۆزىدىچۇ بولىدۇ، بولمىسا ئاياللارنىڭكى شۇ گۈزەل يەرلىرىنىڭكى ئۆزىنى كەلسە-كەلمەس يات بىر ئادەمنىڭ ئۆزىگە دەپ بېرىپ، بولۇپمۇ ئاياللىرى يا سىڭىللىرى ئانداقكەن، مانداقكەن دەپ ئۇنداق دەپ بېرىشنىڭ ئۆزى نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. مانا بۇنىڭدىن نېمە قىلىشىمىز كېرەك؟ ساقلىنىشىمىزچۇ كېرەك. بىرىنچى ھەدىس. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئىبن مەسئۇد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قۇچاقلاشمىسۇن ئايال ئايال بىلەن. ئەمدى باشەرە يۇباشىرۇ نېمە؟ بىشىردىن چىقتى. بىشىر دېگەن مەن تېرە. مانا باشەرە دېگەن گەپ، يەنى تېرە تېرىگە ياقتۇرمىسۇن دېگەن گەپ. يەنى سىلىتىپ بۇنداقچۇ قىلمىسۇن دېگەن گەپ. يالىڭاچ يېتىشمىسۇن دېگەن گەپ. ھېچقانداق كىيىمى يوقلا، ياكى بولمايدۇ ھەممە ئەزالار مېنىڭ دەپ تۇرىدىغان بۇنداق بىر ھالەتتە بىر ئايال بىر ئايال بىلەن بۇنداقچۇ قىلىشمىسۇن. ئۇنىڭدىن كېيىن قانداق قىلىدۇ ئاندىن ئاشۇنداق بولسا سۈپەتلەپ بېرىدۇ. بۇ ئايال شۇ يەنە بىر ئايالنى ئۆزىنىڭ ئىرگىسىچۇ سۈپەتلەپ بېرىدۇ. ئاندىن ئۆيىنىڭ مۇشۇنداق بىر يېنى ئۇ يانى تۇتۇپ مۇشۇنداق قىلغانتۇق، سىلاپ قولۇم تۇتۇپ قىلغانتىم، يا بىللە ياتقانتۇق، مەسىلەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايال دېگەن ئانداقكەن، مانداقكەن دەپ نېمە قىلىپ بەردى؟ سۈپەتلەپ بەردى. سۈپەتلەپ بەرسە، گوياكى بۇ ئادەم قاراپ تۇرغاندەك بولىدۇ، بۇ ئادەم شۇ ئايالغا قارىغاندەكچۇ بولىدۇ. قارىغاندەك بولغاندىن شۇنىڭ نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ ئۇنىڭكى كۆڭلى بۇزۇلىدۇ، ئەر كىشىنىڭ شۇ ئەمدى. كۆڭلى بۇزۇلغاندىن كېيىن شۇڭا بۇ زىنانىڭكى ئۆزى، مۇشۇنىڭكى پەيدا بولۇشى نېمە بىلەن بولىدۇ؟ كۆزدىن ئىبارەت بولغان بۇ ئالاقە ۋاسىتىنىڭ سەۋەبى بىلەن بولىدۇ. كۆز كۆرمىسە بولمايدۇ. مانا كۆز كۆرمىسە بولمايدۇ. شۇڭا ئىسلام دىنىمىز بۇ زىنادىن ئىبارەت بولغان، مانا بۇ ئېغىر جىنايەتنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن نېمە دەيدۇ؟ ئەر ۋە ئاياللار بىر-بىرسىگە قاراپ ئىش قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە شەھۋەتتىن خالىي بولغان ھالەتتە، شەھۋەت بىلەن، شەھۋەت كۆزى بىلەن قارىمىسۇن. شەھۋەتتىن خالىي بولغان ھالەتتە ئىجتىمائىي مۇناسىۋەت ھاكازا زۆرۈر بولۇپ قالسا بولىدۇ، ئۇنىڭدىن باشقىسى بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنى توسىدۇ. يەنى توسىدۇ. مانا بۇ سەددۇ زەرىئەنىڭكى نېمىسىدىن ئۇ قاتارىدىن. ئەمدى بۇ ئىشنى قىلغاندىن كېيىن ئۇ ئەرنىڭكى ئۆزىگە ئايالى ماشۇنداق دەپ بەرسە، ۋاي پالان ئانداقكەن، مانداقكەن، سېمىزكەن، ئايرى مانداقكەن دېسە، بۇ ئەر كىشىنىڭكى ئۆزى قانداق بولۇپ شەيتان بولغاندىن كېيىن قاندىنكى، ئۆزى ماڭغاندا پۈتۈن ۋۇجۇدى بولغاندىن ئاپىرىپلا ئاندىن كېيىن ئۆزىنىڭ زالال چىرايلىق ئايالى تۇرسىمۇ، نەپسىنىڭ ئۆزى ئايال شەيتان قوزغاپ ئاپىرىپ بىكاردىن خاتا ئىشنى قىلىپ قويىدىغان گەپ. ئۇندىن قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ بۇ ئادەمنىڭ قەلبى شۇڭا كۆز بىلەن، قۇلاق بىلەن ئاڭلىغان گەپنى مىدىراپ، ئايال سەت كۆرۈنۈپ، ئاندىن ئايال سەت كۆرۈنۈپ، ئۇنىغا بىكار تۇرۇپ، كۆرمەي تۇرۇپ، ئۇنى ياخشى كۆرۈپ قالغان گەپ. بۇ ئىش بار. يا كۆرىسىز، يا گېپىنى ئاڭلايسىز، شۇڭا ئاشىق بولۇپ قالىدۇ. يەنى ياخشى كۆرۈپ قالغان گەپ. شۇڭا ئائىلە بۇزۇلىدۇ. بۇ نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. شۇڭا ئىسلام دىنىمىز مانا شۇنداق، ئەر-ئايال بىر يەردە خالىي بولۇش، شۇڭا ئاياللارنىڭكى، بولۇپمۇ ئاياللارنىڭكى ئۆرەت جايلىرىنى يېپىش دېگەنلىرىنىڭكى ئۆزىگە ئەھمىيەت بېرىشنىڭكى سەۋەبىچى مانا مۇشۇ، شۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. بابۇ كاراھەتى قەۋلىل ئىنسانى بىددۇئائى ئاللاھۇممەغفىرلى ئىن شىئتە ۋەل يەجزىمۇ بىتتەلەبى. مانا بۇ بىر ئىنساننىڭكى دۇئادا، ئى ئاللا، مەغپىرەت قىلسىلا ماڭا، ئەگەر خالىسىلا دېگەن سۆزنىڭكى مەكرۇھ ئىكەنلىكىنىڭ نېمىسى بابىدۇر. بەلكى جەزم قىلىدۇ بۇ ئادەم دۇئا قىلغان ۋاقتىمىزدا نېمە بىلەن؟ تەلەپ بىلەن. جەزمى قىلىپ بەرسىلە، ئېيتىپ بەرسىلە، بەرسىلە، گۇناھىمنى مەغپىرەت قىلسا، ئەپۇ قىلسا دەپ جەزم بىلەن مۇنداق رەسمىي كەسكىن مۇنداق تىلنى بىلدۈرگەن تىل بىلەن نېمە قىلىدۇ؟ دۇئاچۇ قىلىدۇ دەيدۇ. ئەمدى، ئى ئاللا، ماڭا مەغپىرەت قىل، خالىسا دېسەكچۇ بولمايدۇ. ئۇنى نېمە قىلىمىز ئۇنى؟ جەزمەن بىزدە گۇناھ بولغاندىن كېيىن ئەمدى، شۇڭا دەيمىز. ئۇنداق بولغاندىن كېيىن جەزمەن مېنىڭ گۇناھىم مەغپىرەت قىلسىلا شۇ دەيمىز. ئەگەر، ئەي ئاللا، خالىسا دۇئا مەغپىرەت قىلىپ قويسا دېسەك، ئۇ چاغ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ مەكرۇھ. بىرىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ھەرگىز دېمىسۇن سىلىنىڭ بىرىڭلار، ئاللاھۇممەغفىرلى ئىن شىئتە، ئاللاھۇممەرھەمنى ئىن شىئتە دېمىسۇن. ئى ئاللا، ئەگەر خالىسا ماڭىچۇ مەغپىرەت قىلسىلا. ئى ئاللا، ئەگەر خالىسا ماڭىچۇ، مېڭىچۇ رەھىم قىلسىلا دېگەن مۇنداق بىر دۇئانى قەتئىي دېمىسۇن. ليجزمل المسألة. جەزمەن كەسكىن ئىرادە قىلسۇن، نېمە قىلسۇن، تەلەپ قىلسۇن، ئۇ نېمىنى سوراشنى. خالىسا دېمەي، مېكى-مېكى نېمە قىلماي، كەسكىن، مېنى مەغپىرەت قىلسا، ئەپۇ قىلسا، رەھىم قىلسىلا، ئى ئاللا، دەپ مۇشۇنداق كەسكىن ئىرادە بىلەن مېنى مۇشۇنداقچۇ دېسۇن. چۈنكى نېمىشقا؟ چۈنكى جەزمەن شوق، چۈنكى جەزمەن شەن يوق. نېمە يوق؟ مەجبۇرلىغۇچى شۇ ئاللا تائالانى. ئەمدى ئەگەر خالىسا مانا قىلىپ بەرسە دېگەن نېمە دېگەن گەپ؟ مانا مەن خالىسا دېگەندىن كېيىن بۇ ئادەم ئۆزى مۇستەقىل ما ئىشنى قىلالمايدىكەن. جەزمەن بۇنىڭكى ئۈستىدە باشقۇرۇۋاتقان، ئىدارە قىلىۋاتقان، ئۇنى ئۆتكۈزۈۋاتقان بىر ئادەم باركەن، بىر ئادەمگە باغلىقكەن دېگەنلىكىنى بىلدۈرىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا نېمە؟ يەپئەلۇ ما يەشا. ئۆز خالىغاننىچۇ، ئۆزىچۇ بىر ئادەمنى سوراپ، يا مەخلۇقات سوراپ، ئۇنداقچۇ قىلمايدۇ. ئۇنداق بولغاندا بىزنىڭ ئىمانىمىز بۇنىڭ ئۈچۈن تەقەززا قىلىدۇ. بۇنداق تەقەززا قىلغاندىن كېيىن بىزنىڭكى ئىمانىمىزنىڭكى بۇ تەقەززاسىغا نېمە ئۇ؟ زىت. شۇنىڭ ئۈچۈن ئەگەر خالىسا مانداق قىلىپ بەرسە، ئاللا، ئەگەر خالىسا ماڭا رەھىم قىلسا، ئەگەر خالىسا مانداق قىلىپ بەرسە دېسەكچۇ بولمايدۇ. ئاللا قىلىپ بەرسە دەيمىز. چۈنكى ئاللا ئۆزى ئىختىيار قىلسا، مانا ئۇ شۇ ئىشنى شۇ قىلىپ بېرىدۇ. يەنى ئىختىيار قىل دېگەن بىر ئادەم سوراپ ياكى ماقۇل دەپ رۇخسەت ئېلىپچۇ قىلىدىغان ئىشچۇ يوق ئاللانىڭكى. ئۆزىچۇ مۇستەقىل ھالەتتە مانا يەككە يېگانە تەۋھىد دېگەن گەپنىڭ مەنىسىچۇ مانا مۇشۇ يەردىن چىقىدۇ يەنى. يەنە بىر رىۋايەتتە ئىمام مۇسلىم ئۈچۈن باردۇر. ۋەلىكىن جەزم قىلسۇن ئۇ ئادەم ۋە چوڭ قىلسۇن ئۇ ئادەم رەغبىتىنى، قىزىقىشىنى، يەنى ئۈمىدىنى شۇ چوڭ قىلسۇن. جەزمەن بە ئاللا، جەزمەن قىپ بە، ئانى قىپ بە، مانى بە دەپچۇ مۇشتاقچۇ دېسۇن. ئەمما ھۆرمەت سۆزىدىن، بىز ئۇيغۇر تىلىدا مۇنداق قىپ بەرسە، ئانداق قىپ بەرسە دەيمىز، ئەرەب تىلىدا ئۇنداق بىر نېمىمۇ يوق. ئەمدى قىپ بەرسە دېگەننىڭ ئۆزىدىن بۇ ياكى تەسىر جەمئىي ئەمەس بىزنىڭ ئۇيغۇر تىلىدا. بۇنداق قىلسا تېخىمۇ ياخشى، يەنى ھۆرمەت يۈزىسىدىن. چۈنكى ئاللا تائالا مانا بۈيۈك بولمايدۇ ئاللا تائالاغا ھېچقانداق بىر شەيئىكى ئاللا ئۇنى نېمە قىلدى؟ بەردى. ئاللا تائالا ھەر قانداق نەرسىنى بەرگەن بولسا، ئاللا تائالاغا بۇنداق نەرسىچۇ يوغان كەلمەيدۇ. ئۇ پۈتكۈل كائىناتتا نېمە ئۇ؟ ئەكبەر، كەبىر، ئەزەم بولغان زات. مانا ئۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان، ئۇنىڭكى ئۈستىگە تۇرىدىغان ھېچقانداق بۈيۈك بىر چوڭ، بىر ھۆرمەتكە ئەڭ ئۇلۇغ بىر نەرسىچۇ، كاتتا نەرسىچۇ يوق. پەقەت ئاللا تائالا ئۆزىچۇ. ئۆزى ھەممە نەرسە نېمە؟ كاتتا. ئانداق بولغاندىكىن ئۇنىڭغا قارىتا قانداق قىلىمىز؟ ئۇ دۇئانىڭكى ئۆزىنى، مانا، ئۈمىدىمىزنى ئاللاغا چوڭ قىلىمىز. بولسا شۇ گۇناھىنى ئەپۇ قىلىۋاتسا، جەننەتنى، پىردەۋستىن بەرسە، مانداق بەرسە، يوغان قىلساق، ئۇ چاغ ئۆزىدە كەسكىن قىلىپ، ئۇ چاغ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئىككىنچى ھەدىس. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەنەس دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى قىچىرسا سىلىنىڭ بىرىڭلار، مانا، قاچانكى دۇئا قىلسا سىلىنىڭ بىرىڭلار، جەزمەن كەسكىن قىلسۇن مەسىلىنى. مىكى-مىكىنى بىلدۈرۈپ قويغان تەلەپپۇز ئىشلىتىش ئارقىلىق بۇنداقچۇ قىلمىسۇن. قىلىپ بەرسىلە، رەھىم قىلسىلا، ماڭا بەرسىلە، رەھىم قىلسا، دۇئايىمنى ئىجابەت قىلسىلا، ماڭا رەھىم قىلسا، بىزنى مەغپىرەت قىلسا، بىزنى ئازاد قىلىپ بەرسە، بىزگە كۈچ-قۇۋۋەت بەرسە دەپ كەسكىنچۇ مۇشتاقچۇ قىلسۇن. ۋە دېمىسۇن ئۇ بىرىڭلار ھەرگىز، ئاللاھۇممە ئىن شىئتە پەئەتىنى. ئى ئاللا، ئەگەر خالىسا ماڭا بەرسىلە، دېمىسۇن دەيدۇ. چۈنكى، مانا، ئاللا تائالانى ھېچقانداق مەجبۇرلايدىغان بىر كۈچ يوق. مانا، ئاللا خالىسا ئادەم، خالىسا دېگەن گەپ ئادەم رۇخسەت ئېلىپ بەرسە دېگەن گەپ. ئۇنداق بىر خالىتىدىغان ياكى قىلدۇرىدىغان ئۇ ئاللادىن بۈيۈك بىر كۈچ يوق. مانا، ئۇنىڭكى پۈتۈن نەرسىنىڭ بۈيۈكى كىم؟ ئاللا تائالا دەيدۇ. يەنى بىزنىڭكى ئىمانىمىزنىڭكى مۇقتەزاسىغا نېمە ئەمەس ئۇ؟ ئەگەر خالاپ قويسا ماڭا بەرسىلە دېگەن ئۆزى خاتا. چۈنكى ئاللا نېمە دەيمىز؟ پۈتكۈل كائىناتنىڭكى ئۆزىنى يوق يەردىن بار قىلغان زات. مانا بۇ زاتنىڭكى ئۆزى ھەم كەبىر، ھەم ئەزىم، ھەم ئەزىز. ئۇنداق بولغاندىكىن ئىمانىمىزچۇ؟ مانا مۇشۇ. ئۇنداق بولغاندىكىن بىز ئۇنى قىلىپ قويساق، ھە، ئاللا سورىسا، خالىس بەرسە دېگەنگە، ھە، ئاللادىن يۇقىرى بىر نەرسە باركەن دېگەنگىچۇ، بۇ نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. بابۇ كاراھەتى قەۋلى ماشائاللا ۋە شائە پۇلانۇن. مانا بۇ ماشائاللا ۋە شائە پۇلانۇن دېگەن سۆزنىڭكى مەكرۇھ ئىكەنلىكىنىڭ نېمىسىدۇر؟ بابىدۇر دەيدۇ. يەنى بىر ئادەم دەپتۇ، ئاللا خالىسا ۋە پالان ئادەم خالىسا، مۇنداق قىلىپ بېرىمەن دەپ، ئاللا خالىسا دېگەن گەپنىڭ ئارقىسىنى دادام خالاپ قالسا ياكى مۇنداق دەپ قالسا دەپ، مانا ئىككىسىنى ئوخشاشلا ئەكىپ مۇنداق دېيىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مەكرۇھ. ئۇنى قەتئىي نېمە قىلماسلىق كېرەك؟ دېمەسلىكچۇ كېرەك. بىرىنچى ھەدىس. ھۇزەيپە ئىبن يامان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېمەڭلار سىلەر، ماشائاللا ۋە شائە پۇلانۇن دېمەڭلار. ئاللا خالىسا ۋە پالان ئادەم خالىسا دېگەن گەپنىڭ ئۆزىنى، خالاشنىڭ ئۆزى ئىككى كىشى قىلىدۇ، ئاندىن كېيىن بولسا بولىدۇ يا بولمايدۇ دەپ ئۇنداق گەپنى قىلماڭلار. ۋەلىكىن دەڭلار، ماشائاللا دەڭلار. ئاللا خالىسا، ئانداق بىر ئەمەسكى، ئاللا خالىدى. يەنى ئاللا خالىسا، كېلىمەن، قىلىمەن، ئېتىمەن دەڭلار، ماشائاللا دەپ، ئىنشائاللا دەپ. ئاندىن كېيىن سۇممەنى ئىشلىتىڭلار ئەرەبچىدە. ئاندىن كېيىن پالان ئادەم خالىسا دەپ، ئۇ خالايدىغان نەرسىنىڭ ئۆزىگە ئەرەب تىلىدىكى ۋانى ئەكەلمەي، ۋانى ئەكەلمەي. چۈنكى ۋا دېگەن نېمە؟ مەسىلەن، ماشائاللا ۋە شائە پۇلانۇن دېگەن گەپ، ئاللا خالىسا ۋە پالان ئادەم خالىسا دېگەن گەپ، ۋاۋ ھەرپى ئەتپە، شائە پۇلانۇن، شائاللاھۇ مەتۇپ. بۇ مەتۇپ ئەتپىنىڭكى ئۆزى، بۇ نېمە دەيدۇ؟ ۋاۋ بىلەن قىلغان ئەتپىنىڭ ئۆزى ئەرەب تىلىدا. بۇ يەر تەرتىپ يوق. مانا تەرتىپ، يەنى جائە زەيدۇن ۋە ئەمرۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ كەلدى زەيد ۋە ئەمر دېگەن گەپنىڭ ئۆزى. مانا مەتۇپ بولغان ۋە ئەمرۇن مەتۇپۇن ئەلەيھى بولغان زەيدنىڭكى ھۆكمىدە مەتۇپ بولدى. يەنى كېلىشنىڭ ئۆزى زەيدكە بولغاندەك ئەمر ئاخۇنغىمۇ بولدى. بۇ يەردە ھېچقانداق ۋاقىت ئۆزىدە، ما گەپنىڭ ئۆزىدە زەيدۇن ئاخۇن باشتا، بىز ئەمدى جائە زەيدۇن دەپ باشتا دېگەن بىلەن ئەمر ئاخۇن كېيىن كەلدى دېگەننى بىلدۈرمەيدۇ. تەرتىپ يوق ۋانىڭ ئىشلىتىشىچە. ئەمما پانى ئىشلەتسەكچۇ، جائە زەيدۇن پە ئەمرۇن ياكى سۇممە ئەمرۇن دېسەك، زەيدۇن ئاخۇن كەلدى، ئاندىكى كېلىشتە، ئاندىن كېيىن ئۆمەر ئاخۇن ئاندىن كېلىپ بولغاندىن كېيىنرەك كەلدى دېگەنچۇ مەنىنى بىلدۈرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ چاغدا شائاللاھۇ ۋە شائە پۇلانۇن دېسەك، ئۇ چاغدا ھەر ئىككىسى ئوخشاش بولغان، ئاللامۇ خالاش، ما ئادەم خالاش ئوخشاش بولۇپ قالىدۇ ئەمدى. جەمئىي، مۇتلەق جەمئىي ئۈچۈن كېلىدۇ، يەنى ۋانىڭ ئۆزى. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ يەردە بىز ئۇنداق تەلەپپۇزنى ئىشلەتمەي، يا پا ياكى سۇممەنى نېمە قىلىشىمىز كېرەك؟ بولۇپمۇ سۇممەنى ئىشلىتىشىمىز كېرەك. بىزنىڭ ئۇيغۇر تىلىدا شۇ، بۇ ھېلىقى ھەر ئەرەبلەرنىڭكى 10 دانە ھۇرۇپ ئەتىپسى بار. بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا بەزى بولسىمۇ، ھېلىقى بەزىلىرىچۇ يوق. تولۇق بىر شەكىلدە ئىشلەتمەيدۇ ئەمدى. مەسىلەن، پالان ئادەم مۇنداق دېدى ۋە پالان مۇنداق دېدى دەيمىز ئەمدى. ئۇنىڭدىن جىقراق بولۇپ كەتسە، ھازىر ئەمدى تىلىمىز ئۆزگىرىپ، ئۇ چاغدا بىر قانچە ھەرپ، ئىسىمنىڭكى ئالدىدىكى ھەرپ ئەتىپىنى چۈشۈرۈۋېتىپ، ئاخىرىدا مۇشۇنداق دەپ قالغان بولدى دەيدىغان بىر ئادەت بار، يەنى ئەدەبىيات نېمىسىدە. ما كەلدى، پالانى، پۇكۇنى، پۇكۇنى، پۇكۇنى ۋە پۇكۇنى دەيدىغان ئىش بار. مانا بۇ مۇشۇنداق ئىش بار. ئەمما بىزنىڭ تىلىمىزدىمۇ يەنە كەلدى ما ئادەم، ئۇنىڭدىن كېيىن ما ئادەم، ئۇنىڭدىن كېيىن دەيدىغان ئىش بار. بىز دۇئا قىلغان ۋاقتىمىزدا، مانا، پالان، ئاللا خالىسا ۋە پالان دېسەكمۇ ھەم بولمايدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، ئاللا خالىسا، ئۇنىڭدىن كېيىن ئاتام ياكى پالان ئادەم، ئانىڭدىن كېيىن خالاپ قالسا ما ئاللا دېگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە دېسەكچۇ، ئۇ نېمە، ئۇ دۇرۇس. چۈنكى ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ما ئادەم خالىسا دېگەندىن كېيىن، ئاللا خالاپ ئۇنى ماقۇل دەپ بولغاندىن كېيىن، مانا رۇخسىتى ئىزنى بەرگەندىن كېيىن ما ئادەم بولىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغدا ما تۆۋەن بولىدۇ، ئۇ ئاللاچۇ يۈكسەكچۇ بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ نېمە ئۇ دۇرۇس. بابۇ كاراھەتىل ھەدىسى بەئدەل ئىشائىل ئاخىرەتى. بۇ سۆزلىشىشنىڭكى مەكرۇھ ئىكەنلىكىنىڭكى بابىدۇر، ئاخىرقى خۇپتەندىن كېيىن. ئەمدى بۇ يەردە ھەدىس دەپ ئالدى. بۇ يەردە ھەدىس دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى ئەمەس، يەنى بىز نەچچە قاتا دېدۇق. ھەدىسنىڭكى ئاشتاق سۆز، پاراڭ، يېڭىدىن پەيدا بولغان گەپ دېگەن گەپ، يەنى ما يەردىكى مەنىسى، يەنى پاراڭلىشىش. بىزنىڭ ئۇيغۇر تىلىدا پاراڭلىشىپ ئولتۇرۇلى دېگەن گەپ بار، بىكار قۇرۇق گەپ. قۇرۇق گەپ، كۆڭلىمىز خوش قىلىپ، ئۇنىڭ گېپىنى، بۇنىڭ گېپىنى قىلىپ دېگەن گەپ. بۇ مەنە ما يەردە شۇ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، خۇپتەننى ئوقۇپ بولغاندىن كېيىن، بىر ئادەمنىڭكى، مانا، قۇرۇق پاراڭلىشىپ، پايدىسى يوق گەپنى قىلىپ، گاراڭ، گاراڭ، گاراڭ قىلىپ ئولتۇرۇشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مەكرۇھ. نېمە ئۇ مەكرۇھ؟ مانا مەكرۇھ دەۋاتىدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇ ئادەم مۇئمىن، مۇسۇلمان بولغاندىن كېيىن، بۇ ئادەم ئەتىگەندە قوپۇپ، نامازنى ۋاقتىدا ئوقۇپ، جامائەتكە چىقىپ ئوقۇيدىغان ئىشى بار. شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ ئادەم مانا تەھەججۇد ناماز ۋە ئۇنىڭدىن باشقا، مانا سەھەردە قوپۇپ قىلىدىغان ئىبادەتنىڭ ئۆزى ئۇ ئادەمگە پەرز ياكى ۋاجىپ بولمىسىمۇ، بۇ ناھايىتى نېمە ئۇ؟ ياخشى بىر ئىش. مانا مۇئمىن، مۇسۇلمان بولۇش، ئەر-ئايال بولسۇن، بۇنىڭ ئېتىبارى بىلەن بۇ ئىشنى قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئىشقا توسقانلىق بولغان گەپ نېمە؟ ئەمدى خۇپتەن ئوقۇدۇق، كەچ بولدى، كېچە دېگەن ئارام ئالىدىغان جاي، ئارام ئالىدىغان ۋاقىت. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەم ئۆزى خۇپتەن ئوقۇپ بولغاندىن كېيىن ئۇ ئىشنى قىلمىسا، ئاندىن كېيىن سائەت 12، 1، 2گىچە ئۇ چاغنىڭ ئۆزى گەپلىشىپ، ئۇنى ئۇخلايمەن دېسە، بامداتمۇ يوق، تەھەججۇد ئەسلى يوقچۇ بولۇپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن شۇ ئىسلام دىنىمىز مانا مۇشۇ پايدىسىز، مانا مەنپەئەت يوق گەپنى پاراڭلىشىپ، خۇپتەندىن كېيىن ئولتۇرۇشنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ ئۇنى توستى. بۇنى نېمە قىلدى؟ توستى. ئانداق بولغاندىن كېيىن، ھازىر ئەمدى پاراڭلىشىشتىنمۇ يۇقىرى ئاپتوماتىك ھالەتتە ھەر ئادەمنىڭ ئۆيىدە شۇ بولىدىغان بولۇپ كەتتى. مەسىلەن، تېلېۋىزور. مانا خۇپتەن ئوقۇپ بولغاندىن بۇنى بىكاردىن كۆرۈپ ئاشتاق قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئەمما خۇپتەندىن كېيىن ئۇرۇشۇشنىڭكى، مانا پاراڭلىشىپ ئولتۇرۇشنىڭ ئۆزى ئەگەر دىنىمىزغا، مىللىتىمىزگە، خەلقىمىزگە مەنپەئەتلىك، شۇنىڭدەك بىزگە مەنپەئەتلىك بولغان بولسا، قۇرئان، ھەدىسنى ئاساس قىلغان ئىلىم، مۇنداق بىر ئوقۇش ۋە ئوقۇش، سۆزلەش مۇنداق بولغان بولسا، بۇ بولىدۇ. باشقا ھەدىسكە ئاساسەن. ئەمما ئۇنىڭدىن باشقا بىكاردىن قۇرۇق گەپ قىلىپ، مۇنداق ئۆمۈر ئۆتكۈزىدىغان گەپنىڭ ئۆزى بولىدۇ بۇ خۇپتەندىن كېيىن. بۇ گەپ نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە سەمەر دەيدۇ. بۇ گەپنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مەكرۇھ. ئۇنىچۇ قىلماسلىقچۇ كېرەك. ئەمدى مەقسەت بۇ يەردە خۇپتەندىن كېيىن مانا سۆزلىشىشنىڭ مەكرۇھ ئىكەنلىكى بولغان مەقسەت بىر سۆزكى بولىدۇ، مۇباھ بولىدۇ مۇشۇ ۋاقىتنىڭ غەيرىدە. مانا مۇشۇ ۋاقىتنىڭكى باشقا خۇپتەندىن باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە مەكرۇھ بولىدىغان، مۇباھ بول دېسىمۇ بولىدۇ، دېمىسە بولىدىغان گەپنىڭ ئۆزىنى خۇپتەندىن كېيىن دېيىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مەكرۇھ. ئەمما مەكرۇھ بولماي ھارام بولىدىغان گەپنىڭ ئۆزى مەيلى خۇپتەندىن كېيىن دېسىمۇ، ئولتۇرۇپ ئوقۇپ بولغاندىن كېيىن دېسىمۇ ھەم ھارام. ئۇ باشقا ۋاقىتتا دېسىمۇ نېمە ئۇ؟ ھارام. بىز ما يەردە مانا دەۋاتىمىز. يەنى خۇپتەندىن كېيىن سۆزلىشىشنىڭكى مەكرۇھ دېگىنىمىز، يەنى مۇباھ بىر سۆزنىڭكى ئۆزىنى، مانا خۇپتەندىن كېيىن پايدىسى يوق مۇباھ بىر سۆزنىڭ ئۆزىنى، مانا ئۇ دېيىش مەكرۇھ دەيمىز. ئەمما ھارامچۇ قەتئىي بولمايدۇ. يا خۇپتەندىن ئوقۇپ بولغاندىن كېيىن بولمايدۇ، باشقا ۋاقىت بولمايدۇ. ۋە پىئلۇھۇ. مانا بۇ سۆزنىڭكى ئۆزىنى قىلىش ۋە تەرك ئېتىش ھەممىسى نېمە؟ ئوخشاش. يەنى مەكرۇھ، نېمە؟ مۇباھ دېگىنى شۇ. ئەمما بىر سۆزنىڭكى ھارام قىلىنغان ياكى مەكرۇھ قىلىنغان سۆزنىڭ ئۆزى مۇشۇ ۋاقىتنىڭكى غەيرىدە ئۇ نېمىدۇر؟ ئۇ، مانا، ئۇ ھارامدۇر. ئانداق بولغاندىن كېيىن بۇ سۆز ما ۋاقىتنىڭ ئۆزىدە، ما خۇپتەندىكى ئوقۇپ بولغاندىن كېيىن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ھارام ۋە مەكرۇھ جەھەتتە ئەڭ قاتتىق دەيدۇ. ئەمما ياخشىلىقتا گەپلىشىشچۇ، ياخشىلىق توغرۇلۇق خۇپتەندىن كېيىن، ئوقۇپ بولغاندىن كېيىن گەپلىشىشنىڭكى ئۆزى يا ئىلىم ئوقۇپتۇ، يا كىتاب كۆرۈپتۇ، ئۇنداق بولسا، مەسىلەن، ئىلىمنى مۇزاكىرە قىلغان ئوخشىغان، بىر دىنىي ئىلىم مۇزاكىرە قىلىشىپتۇ. مەسىلەن، سالىھ كىشىلەرنىڭكى ھېكايىسىنىچۇ دېيىشىپتۇ، ئېسىل ئەخلاقنىڭ گېپىنىچۇ دېيىشىپتۇ ۋە مېھمان بىلەن مۇشۇنداق سۆزلىشىپتۇ، ئۆيگە مېھمان كېلىپ قېپتۇ، مەسىلەن، ۋە بىر ھاجەتنى تەلەپ قىلغۇچىسى بىلەن. ئۇ چاغدا خۇپتەندىن كېيىن ئوقۇپ بولغاندىن بىر ھاجەتمۇ بىر ئادەم كېلىپتۇ، بۇ بىر نەرسە تەلەپ قىپتىكەن. ئۇ چاغدا ئۇ نېمە قىپتۇ، ئۇ چاغدا شۇ توغرا گەپلىشىپتۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش. ئۇ چاغدا مۇنداق بىر ئىش بولغان بولسا، بۇنىڭدا نېمە يوق؟ ئۇنىڭدا مەكرۇھچۇ يوق. كاراھىتى يوق. ئۇ چاغدا ياخشى ئىش، ئۇنىچۇ قىلىشچۇ كېرەك. بەلكى ئۇ نېمە، ئۇ تېخى مۇستەھەپ بولغان ئىش ئۇ دەيدۇ. شۇنىڭغا ئوخشاش، مانا سۆزلىشىش بىر ئۆزرە جەھىتىدىن. مانا بىر ئۆزرە بولۇپ كەپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلمىسا بولمايدىكەن، خۇپتەننى ئوقۇپ بولغاندىن كېيىن موينا. ياكى ۋاي بىر ئارىز، يەنى ئوخشىمىغان بىر ئەھۋاللار يۈز بېرىپتۇ. شۇ ئەھۋاللارنى ھەل قىلىمەن دەپ، بۇ ئادەم ئۆزى شۇ خۇپتەن ئوقۇپ بولغاندىن كېيىن گەپلىشىپ كەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدا نېمە يوق؟ ئۇنىڭدا مانا مەكرۇھلۇقچۇ يوق. ئۇ چاغدىچۇ بولىدۇ دەيدۇ. ۋە جەزمەن مانا كۆپ بولۇپ كەتتى. مانا مەن يۇقىرىدا زىكىر قىلغان نەرسىنىڭ ھەممىسىدە سەھىھ ھەدىسلەر نېمە بولۇپ كەتتى؟ كۆپ بولۇپ كەتتى. يەنى بۇ توغرىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلغان ھەدىس ناھايىتى جىق ئۇ دەيدۇ. جىق بولسىمۇ مەن تۆۋەندە بىر قانچىنىچۇ مۇ يەردە نېمە قىلىمەن ئۇنى دەيمەن. بىرىنچى، ئەبى بەرزە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر سەت كۆردى ئۇخلاشنى خۇپتەننىكى ئالدىدا. خۇپتەننىكى ئالدىدا خۇپتەن ئوقۇماي، مانا، خۇپتەن ئوقۇماي ئۇخلاشنىكى ئۆزىنى نېمە قىلدى؟ سەتچۇ كۆردى. ۋە گەپلىشىشنى خۇپتەننى ئوقۇپ بولغاندىن كېيىن. خۇپتەننى ئوقۇپ بولغاندىن كېيىن بىكار قۇرۇق گەپنى قىلىپ، ئايەردە بۇنداق قىلىشنىكى ئۆزىنىچۇ سەت كۆردى دەپ ئەبۇ بەرزە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاقچۇ دېدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئىككىنچى ھەدىس. ئەبى ئۆمەر ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇدى خۇپتەننى ئۆزىنىڭكى ھاياتىنىڭكى ئاخىرىدا. يەنى ئۆزى كېسەل بولۇپ قالغان ئاخىرقى ھاياتىدا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتكە چىقىپ ناھايىتى تەستە خۇپتەننى شۇ ئوقۇغان. ئۇ ۋاقىتتا سالام بېرىپ ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەرائەيتەكۇم لەيلەتەكۇم ھازىھى. خەۋەر بېرىڭلار سىلەر، سىلىنىڭكى ما كېچىڭلارنى. سىلىنىڭ ما كېچىڭ ماڭا نېمە كېچە، ماڭا، ماڭا شۇ بىلدۈرۈپ بېرىڭ دەپ بېقىڭلار ياكى دەڭلار، يا بىلىۋېلىڭلار. بىز بۇنى باشقا يەردە ئوقۇدۇق. ئانداق بولغاندىكىن مۇشۇ كېچە بەك مۇھىم كېچە. شۇ خۇپتەن ئوقۇغان كېچە. ئانداق بولغاندىكىن بۇ كېچىنىڭكى ئۆزىنى سىلىچۇ نېمە قىلىڭلار؟ بىلىڭلار. ئەستە ساقلىۋېلىڭلار. ئوقۇۋېلىڭلار. ناھايىتى مۇھىم بىر مەسىلە بار. ئۇ قاۋۇ دېسە، چۈنكى ئەلا رەسى مىئەتى سەنەتىن. ئەم باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە فەئىننە رەسە مىئەتى سەنەتى ئەلا يوق. ئەم ماندا ئەلا باركەن ما رىۋايەتتە. چۈنكى 100 يىلنىڭكى بېشىدا باردۇر، بېشىدا. مانا قېلىپ قالمايدۇ. ئانداق بىر كىشىدىكى ئۇ كىشى زېمىننىڭكى دۈمبىسىدە، بۈگۈنكى كۈندە. يەنى بۈگۈنكى كۈننىڭ ئۆزىدە، يەنى ھازىر زېمىننىڭ ئۆزى ياشاۋاتقان ئادەملەرنىڭ ئۆزىدىن مانا 100 يىلنىڭكى بېشىدا، ھازىر باشلاپ 100 يىل كېلىدۇ. شۇ بېشىغا ھېچقانداق بىر ئادەمچۇ قالمايدۇ. ھەممىسى نېمە قىلىپ كېتىدۇ؟ ئۆلۈپ كېتىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېگەن. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆمرىنىڭكى ئاخىرىدا چىققان ۋاقتىدا شۇ كۈننى ھېسابلاپ، 100 يىل ھېسابلىساق، ھازىر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ما، ئەمدى بۇ يەردە باشقا يەردە دېيىلدۇق ئەمدى. كىم بۇ؟ دېگەن ۋاقتىمىزدا دەيدۇ ئۆلىمالىرىمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرگەن ساھابىل مۇراد ما يەردە دەيدۇ. ياكى بولمايدۇ، بۇ ئام بولغاندىكى پۈتۈن يەر شارىنىڭ ئۈستىدىكى ئىنسانلار. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بار ئىنسانلار دەيدۇ. ئەمما ئۇنىڭدىكى مۇخاتەپچۇ ئەمەس. ئەمدى ئۇنىڭ بولغاندىكى خىزىر ئەلەيھىسسالام ۋە ئۇنىڭدىن باشقىچۇ جىن، شەيتانلار بار. ئۇنداق بولغاندىكىن بۇنى مەنمۇ دەپ ئىشلىتىلىدۇ. ئۇچۇ دېسە، بۇ بۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ. چۈنكى ئىنسانلار ئەمەس، ئۇلار. ھەم خىزىر ئەلەيھىسسالام ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈممىتى ئەمەس. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئېتىبار ئۇچۇ كىرمەيدۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن، ھازىر مۇشۇ 100 يىل، مۇشۇ يىلدا، مۇشۇ ئاخشامدا باشلاپ، 100 يىل بولغان ئارىلىقتا، مانا مۇشۇ ياشاۋاتقان مۇشۇ يەردىكى بار ئىنسانلار مانا قالمايدۇ. ھەممىسى ئۆلۈپ كېتىدۇ. دەيدۇ. يەنى دېمەك، بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى سىلدىن ئىلگەركى ئۆتكەن ئۈممەتلەرنىڭكى ئۆزى مانا 100 يىل، 150 يىل، مۇشۇنداق 200، 300، 400 يىل، 1000 يىل ئادەم ئەلەيھىسسالامنىڭكىدەك، نۇھ ئەلەيھىسسالامنىڭكىدەك. مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ ياشايتتى. ئەمما سىلىنىڭ ئۆمرۈڭ نېمە؟ قىسقىرايدۇ بۇنىڭدىن كېيىن. بۇنى دېمەكچى، قىسقا بولغاندىن كېيىن سىلى بۇ توغرۇلۇق، مانا قالغان ئۈممەتلىك جىق ئۆمۈر كۆرۈۋالىمەن، مانى، پالان ۋاقىت يەنە ياشىغاندىن قىلىۋالىمەن دېمەڭلار. ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىڭ سىلەر؟ ياخشى ئىشنى، سالىھ ئەمەلنى قىلىشقا ئالدىرىۋالىڭلار، جىق قىلىۋېلىڭلار. پۇرسەتنى غەنىيمەت بىلىپ دېگەن مۇنداق نېمە بولىدۇ؟ مەنى بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئاتايدۇ. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ دېگەننىڭ ئۆزى نېمە ئۇ؟ بۇ بىر مۆجىزە. يەنى ئەمەلىيەتتىمۇ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولۇپ، مانا 100 يىلدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىجرەتنىڭكى 10-يىلى ۋاپات بولدى دەيمىزغۇ. 10-يىل ۋاپات بولغاندىن كېيىن 110-يىلغىچە ھېچقانداق ساھابە قالمىغان زادى. ئەڭ ئاخىرىدا ۋاپات بولغىنى، مەسىلەن، ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە ساھابە بولغان. ئاشۇ ھىجرەتنىڭكى 100 يىلدىن كېيىنما، 101-يىلى، 102-يىلى، 103-يىلى دېگەندەك ۋاپات بولغان بىر قانچە ساھابە باركەن. ئۇنىڭ باشقا زادى قالماپتىكەن. بۇ بىر نېمە؟ مۆجىزە بولدى. بىر مۆجىزە بولغان بولدى. ئەمدى، يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ما گەپنى خۇپتەن ئوقۇپ بولغاندىن كېيىن دەپتۇ، مۇشۇنداق ئىلمىي پايدىلىق نەرسە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى بولىدۇ، ئەمما پايدىلىق نەرسە بولغان بولسا، خۇپتەن ئوقۇپ بولغاندىن كېيىن، ئولتۇرۇپ چاي ئىچىپ كەلدى، مۇنداق قىلدى، دېيىشچۇ بولمايدۇ، دېگەن گەپ. ئۈچىنچى ھەدىس، ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن، مانا ئۇلار، ساھابىلەر كۈتتى، ئۇلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىچۇ كۈتتى، مەسچىتتە خۇپتەن ئوقۇيمىز دەپ دەيدۇ ئەمدى. خۇپتەن ۋاقتى بوپتۇ، كۈتۈپتۇ، كۈتۈپتۇ. كۈتكەندىن كېيىن كەلدى پەيغەمبەر ئۇلارغا، مانا يېقىنراق بولغان ھالەتتە كېچىنىڭكى يېرىمىغا. كېچىنىڭ يېرىمى تۈن تەڭ بولاي دېگەن ۋاقىت پەيغەمبەر كېپتۇ. كەلگەندە شۇ پەيغەمبەر ئۇلار بىلەن شۇ نېمىنى ئوقۇدى؟ خۇپتەننىچۇ ئوقۇدى، يەنى خۇپتەننى ئوقۇدى دەيدۇ. ئەمدى بۇنداق بولۇشى نېمە ئۈچۈن پەيغەمبەر؟ چۈنكى بۇ ناھايىتى مۇھىم بىر ئىش بولۇپ قالغان. شۇ ئىشنىڭكى سەۋەبىدىن پەيغەمبەر خۇپتەننىڭكى ۋاقتى بولۇپ ئەزان چىقسىمۇ ئۇ چاغدا كېلەلمەي. ھەم ساھابىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئارقىدا ناماز ئوقۇشقا بەك نېمە ئۇ؟ ئىشتىياقى بار، ناھايىتى ياخشى كۆردى، ساۋابى جىق بولىدۇ دەپ. بۇ ئېتىبارەن بىز ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىش بولسا قالغان بىر ئادەم ئىمام بولسۇن دېمەيدۇ. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىنىڭ ئۆزىدىمۇ. مانا مۇشۇنداقچۇ ياخشى كۆرۈپ شۇڭا ساقلايتتى ئەمدى. تۈن تەڭگىچە ساقلاپتىكەن ئەمدى. كېچىنىڭ يېرىمىگىچىلىك. دېدى بۇ ئەنەس. ئاندىن كېيىن خۇتبە ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. خۇتبىنى ئوقۇپ بولغاندىن كېيىن، خۇتبە ئوقۇپ دېدىكى، ئاگاھ بولۇڭلار، جەزمەن بىر ئىنسانلار جەزمەن خۇپتەننى ئوقۇپ بولدى، ئاندىن كېيىن ئۇخلاپ بولدى. مانا سىلدىن باشقا ئىنسانلار ھازىر خۇپتەننى ئوقۇپ، ئۇخلاپ يوتقان كىرىپ شۇ قىلىپ بولدى. ۋە جەزمەن سىلەر مېنى ساقلىماشتا تۇردۇڭلار. جەزمەن سىلەر ھەمىشە بولدۇڭلار، نامازنىڭ ئىچىدە بولدۇڭلار. سىلەر شۇ مېنى چىقتى دەپ ساقلاپ تۇرغاندا نامازنىڭ ئىچىدىدەك ئاشتاق بولدۇڭلاركى، نامازنىڭ ئىچىدىكىدەك ئاللا نېمە بەردى سىلەرگە؟ ساۋابچۇ بەردى. مانا مادامىكى سىلەر نېمە قىلساڭلار، نامازنى كۈتۈپ تۇرساڭلار. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاق بېرىپ، ئۇلارغا تەسەللى بېرىپ، مانا پايدىلىق ئىلمىنى، مانا خۇپتەننى ئوقۇپ بولغاندىن كېيىن، تۈن تەڭ، مانا يېرىم كېچە بولۇپ كەتكەندىن كېيىن، ۋاي، نېمە قىلىپ كەلدى دېمەي، مانا مۇشۇ گەپنىچۇ دېگەن. يەنى، دېمەك، مۇشتاق ئىلىم ۋە دىنىي ئىلىم ۋە شۇنداق پايدىلىق بىر نەرسە بولغان بولسا، خۇپتەن ئوقۇپ بولغاندىن كېيىن ئاشۇنداق زۆرۈر بولۇپ قاپتۇ. پايدىلىق نەرسىكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ دېسەكچۇ، ئۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.